ہئی، اساں من ڳئے ہیں۔ نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں۔ نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ ترٹے شیشے وانگوں بدن چور تھی ڳئے، ایہو ملے روح کوں رہاوݨ دا فائدہ۔ جیڑھا ہاں تے بار اے کہیں جا لہیجے، جتھاں کوئی نہ ہووے اتھاں ونڄ روئیجے۔ ٻہیں گھت کے اپݨیاں کلہیپے دے ڳل اچ روئیجے، پٹیجے تے ماتم کریجے۔ سینو کڈھ کے دل کوں عذابیں تے ݙے کے، ولا روح آہدا جو اتنا کھلیجے۔ روئیجے، کھلیجے، کھلیجے، کھلیجے۔ ولا کھلدیں کھلدیں اے دل کوں اکھیجے۔ چڳل نام چاتی، کیڑھا سہرا پاتی، ݙسا ہاں کوئی یاری نبھاوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں۔ توجہ چاہساں۔ ٻیا حال اے ہے ہوا نال شر اے، ساری رات در تے مریندی جھمر اے۔ ہݨے در جو کھڑکے متاں کوئی ہووے، ساݙی آند ویند اے چکر تے چکر اے۔ ساݙے سکدے روح ہن، ساکوں تانگھ کہیں دی، ایکوں کھیݙ کیتے لدھا ساݙا در اے۔ کوئی ایکوں آکھے او کرمیں دی ماری، توں ڄمدی مسافر، تیݙا کم سفر اے۔ ہکی جاہ تے کھڑ ڳئیں، کیڑھی ضد تے اڑ ڳئیں، ایویں کہیں کوں تھݙے ݙیواوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ انتہائی توجہ سے۔ ملے کل سڄݨ سوچے ہر ڳالھ آکھاں۔ ملے کل سڄݨ سوچے ہر ڳالھ آکھاں۔ ایویں ہوندے کوئی کہیں دا بھئیوال آکھاں۔ اتھاں میں رلی ہاں تیݙی تانگھ دے وچ، اتھاں رل ڳیا ہے تیݙا مال آکھاں۔ اے پل پل گزارین میں کیویں ݙساواں، میں کیویں گزارین سڄݨ سال آکھاں۔ لکھاں ڳالھیں اٹکین ایویں چیتا چکرے، او ٻی ڳالھ آکھاں، اے ٻی ڳالھ آکھاں۔ جݙاں تھوݙ جوڑیم میکوں یاد آ ڳئے، منیندی جو نئیں ول ݙساوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں۔ نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔